گڑا تئی باندا پکنک ءِ ارادہ چی؟ تو کنے دست پکنک ءَ کائے گوں؟ باندا یار نبی کہ باندا منڈے اور پدا منی سجیں ٹوٹل کلاس ہستا۔ آؤ یار، باندا نہ کننے، دیمی سنڈے کننے بہتر۔ دیمی سنڈے یار، بلکہ ما پدا گاڑی تو پدا نبی۔ نہ یار، دیمی سنڈے۔ ہیلو، وعلیکم السلام۔ اڑے، اے نہ یار، کجا دزی بوتا؟ دزانی شیپا؟ ما یار ادا نشتگاں، سیکل یا چیزی گودی مترا حال دیاں۔ صحیح۔ چی بوتا زانا عبدالرزاق، کہ کئی فونا؟ اے یار شریف فونا، شی دزانی شیپا یک دزی بوتا۔ ہمیں است منا فونی کو۔ یار دزانی شیپ نام چے؟ دزانی شیپ؟ این شیپ نام چے دزانی شیپ کتا؟ میں اوکے روشے نے، بلے وقتا گوشے ادا مردمی غلطی سرا کشگ بوتا۔ اے نام ہمیں واسطہ دزانی شیپ دے بوتا۔ ایشی قصہ چو ای وڑا ایں۔ چینل ء سبسکرائب کنگ، لائکس دئیگ و کمنٹسانی توکا وتی شوکیں گپانی گوشگ مئے دلبڈی بیت۔ و اے قصہ ء نام اے خاطرا گیدی قصہ ایں، ہچ مردم نگوشی کہ اے واقعہ من دیستا یا کہ منی دیما بوتا۔ بس اے گپ ء مردماں چہ مردمانی کرا اشکتا و اے خاطرا اے جاگہ ء نام دزانی شیپ گوشگ بوگا انت۔ ہاں، یار، کی پیدا کی؟ جنین گوشاں سر تھے آئی۔ ایک قرآن جتک بلوچی نہیں، سندھی، پٹھانی اچھی نہیں۔ یہ کہتے ہیں بارے۔ ہاں، السلام علیکم۔ السلام علیکم۔ شما جوڑ وش خیر ہے؟ شکر اللہ۔ یہ ابا میر یہ کلا تیرا کجا آئے؟ میرے کا اصل دیما۔ آ شمارا باکس گو نے، سگریٹ کشی سر درد کن۔ باکس۔ میر یہ کلا تیرا اے دیم آئے، ہاں؟ میرے کا اصل دیما۔ نہ، اے ہمرا تو سگریٹ کشے۔ ما چا کسانی عادت کتا با، ما کشی من سرا درد کے۔ شکر ترا باکس گو نہ۔ باکس ء زور باتی مہربانی۔ تو کجا روگا ئے؟ ما چونیا سندھ ء مردم۔ ما شتگو اودا ایران، تمپ، مندا، جنینی پژما بیتا سامان با کرتا۔ ہاں۔ بس روی میری کلاتا جوانے پلوے جما کلاتا چاری سسی ٹکانا۔ پدا واتر کنی پہ سندھا انشاءاللہ۔ شرے؟ صحیح۔ مہربانی، اجازت کنی شمارا، اجازت کنی۔ اجازت کنی۔ علی، اے ناکو بھائی، سیٹھی ناکو یا، مرے سورو من زارے گونا۔ جلدی گڑا پیر جان پونے بجان۔ جلدی۔ ہلو، ہاں گل کا حالم دے۔ ہلو پیر جان۔ تو حالا بدے کوائے؟ اچھا، بیا ناکوئی ہستی، مزنیں زر و سورے گون روگائیں۔ بازیں شیپا، او۔ پکا بازیں شیپا ای؟ اور اچھا پکا ہے کہاں؟ تو آ چکر اچھو مری کوشاریں۔ او نو! آ بس شاری شاری، من گورا بس پونی کی بس، بس شما یلے تھے وہ جوڑ کہاں یو۔ بس۔ دیر مکان میں کیسے گواس جلدی کہاں؟ او، بازیں شیپا روگائیں۔ بس صحیح۔ صحیح۔ ہلو گورم، کجا ئے؟ گوشی مزن شیپا سندھی روگا ئے، مزن زر و پیسہ گوں۔ او منی ارادہ کہ راہ بندہ شی ہرچی گوں باران نہ میں کار ئے۔ او بس تو ریڈی، بس شر شر۔ بس ہما جگہ پہ من تو گشتا۔ بس شر شر۔ ہلو، ہاں گورم، کجا ئے؟ تو جلدی بیار یار، اے مردم نوں لوگا سر بیتی۔ او بس اے جلدی کن، اوشتات رو۔ چالی، وشے برابر ہے، حال ہمیں تو فون تو فون ہے، منا واپس کرنے کا حال ہے۔ منا گل خان فون کو۔ ہاں۔ کہ مزن شیپا پیدا کہ مرد سندھی چہ بازیں زاری چیزے گوں۔ انشاءاللہ بیا، ما کجا گڑی؟ تپنگ ارزو اتکونا پیدا کہ بس رائے بتا۔ بس نہیں۔ بعد ہم شکریہ۔ السلام علیکم۔ سلام۔ ایر ناکو جا سلام دعا مکا۔ واجہ خیر ہے؟ خیر نہیں، نو ایر بس۔ گپے جندہ چی است بھائی؟ ابا خیر استے؟ خیر نہیں، انچو کس شبا۔ منا چے گو، ما بزگے غریبے مردمے۔ ہاں، ما شر سرپد در چی گو تو ای ملک فرا ملک تجارت کنے تو ہچ گونی کشی۔ آ مردم تجارت کن با، آئی سواری ہر نبی۔ ہر شمے کاروبار شر چیز ایر بس۔ تو منی جندا بچار منا چے گو، ما بزگے مردمی ہو۔ در مکو شر ناکو کشی۔ منا با اچا گو۔ ناکو بٹا بٹا مکان نو غم مجا۔ پٹا پٹا مکان، سیدھا سیدھا تو اچی گو شریا کشی، تو نکبت منی شماتا تو نہ سکے۔ او نو! پٹا پٹا اے گپا نہ بابا، ما غریبی مردم چے پٹا پٹا کنی گو تو۔ ترا مکو شر ناکو کشی۔ منا چے گو ما کشی، اما اچا نے بس ارے ارے پالا میں بھروسہ بکا ما۔ مکو زیادہ مکہ ما بچ کشی تیرا بجا تیتی سرے توکا سیدھا ترا گوشنا۔ تیرا بلے منا اچا گو نے مسلمان من چے۔ لگا بگر دور دے۔ منا ارا یل دے۔ ارا ابا تو ہاں ارا۔ نا، منی گناہ چے، منا چے گوش ما چوش کنگا، منا اچا گو نے۔ او بابا، اینا را سجی کمائی کتگا، لوٹتگا تو پیدا کتگا تو من گوشی ما ایران نہ بوتگو، با خدا بوتگو، ما اللہ زان چرے کلات کرا پیدا ہوں، چر درو میرے کلات، سسی پنو کلات چاری پدا پوت روی تو پنگ شما پہ ظلما منی سرا داشتا۔ بابا، پٹا پٹا مکن، بیا ادا بنی، سیدھا با۔ منا اچھی ابا چے گو، تو ہرچی گوشے تو گوشے بنے، بمر ما میرین، منا اچا گون نے، ما بزگے مردم۔ اتنا گون نے۔ منا با اچا گون نے، بھروسہ بکن دست منا چے تلاشی۔ تو جاہلی مکا، سیدھا سادہ اچھی گو بدے، یہ وارون تو پالا متی نصیب نبی۔ منا با اچا گون نے، قسم پہ خدا منا اچا گون نے، منا چے گو مشورہ پاٹ کنگے بجنی تیری۔ نہ، منا چے گوشے، منا اچ گٹے بدار۔ گٹا دارے منا ما بزگ بی، ما موت گرانے، اللہ قسم منا اچا گون نے، اللہ۔ منا اچا گون نے، شما ظلم کنے۔ شما بس یار، دیوارے۔ اور پٹان کے چیز سے ٹیٹ کو۔ او، شیشے بلا چیز لاکے وہ، یہ مبی۔ وہ کش برے۔ یہ سنگی۔ اے چے شے گون بیا؟ چہ بھائی دم جنگ واسطہ گونی، وت مرد صاحب کچو۔ ملکا تے فون کو بیا مرد ہیرا و زر، مرد رشکا مکوش۔ اڑے، اے مرد کشگ یار، اے بزگے سنگے گونا۔ ملکا مارا مفتا فون کو یار، بزگ من لوگے روگا نیش رشکا کش۔ یا سوگن مرد گون ہچ گون، ہچ گون مرد زور مرد کش۔ چوی جوڑا چون کنے نوشے۔ جوڑا بنا کپتا۔ گڑا دائے بو۔ شے 12 پیڑی باغ نہ لگ ما۔ اور 3-4 ہزار کلا گئے، ٹیم بھی شفٹ بھی نا۔ او، بریں شی حالت دے۔ تجھے تو گلکنا شدگی نا پہنچے بگو بیا مردارا من تو کوئی، تو ہرانو چون کنے۔ تو نہ گپا پکا نہ کنے، سائے چکا تو مری کوشاریں۔ اے چکا تو ہری کوشاریں۔ گپا تو پکا نہ کنے، اچ سیمی چارمی مردم ما کوشاں پیسہ کلا کسی کا در نے مردم انگو آنگو دے بکا۔ ما ہمشی حال سر زندگی کہ مارا حال دے ما کاں آ کارا کنا۔ بلے مرتا شانی میرے گلا چی مارا کے جس کاں۔ اے وڑی ہزار میل روکے۔ پانے کہ یکی مارا گیت تو با بند کن گپ مقصد آنے، مقصد چی کسی کوشش مقصد نہیں۔ بے مفت ناکا مردا بکوش دور دے بزگ کا، چکا بزگ کا، نہ مارا خلدار دارے رسے مقصد نہیں۔ شما بگو بیا لاش سندھ دا رسین مارا چکار۔ آؤ بجار بنے پونے جانن نہیں۔ ہلو، اے یار گلکا تو مردمے چی ہے؟ تو مفت خدا مردارا کوشار تو دستا۔ آئی ء سنگی بیچارگا گونا۔ ہمشی ہر مارا گونے جون کپتا بارے کنڈ کرے۔ ما پا وت روگا۔ من تو براں تو مفتا پریشان ہے، پرتی اولی رندی۔ بریں، پرواہ نہیں۔ چون کار تن کو۔ او نو بریں۔ سر، بس، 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 بس۔ کبھی یار مو۔ ما تو کندے گپا پکا نہ کنے۔ اگا ساج کہ تو مری کو، آج کے دیگه مردی کو جان میں لوگا آتا۔ وقتاں گوشاں، مئے اوکے روشے نے، بلے وقتاں گوشاں ادا مردمے غلطی سرا کشگ بوتا، و ہمے واسطہ اے شیپے نام دزانی شیپ بوتا۔ آواز دلیل گوشاں سرا تے۔ اب پانے کہ یکی مارا گیت تو با بند کن گپ۔ ہلو، ہاں گل کا حال ہم دے؟ نو بایدیں بیتیں سک دیر کنگا ہیں۔ میرا جلا تو مکوشارے، میرا۔ ابا خیر ہستیں۔